ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىنىغاجى روز ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2026-يىل 6-ئاينىڭ 30-كۈنى. ھەپتىگە سەيشەنبە ۋەتەنداش. بۈگۈنكى ۋەزىيىتىمىز ئۈستىدە توختالساق، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى دونالد ترامپ ئىران ۋە ئامېرىكا سۆھبىتى توغرىسىدا توختالدى. بۇ گەپچە بولغاندا ھازىر ئامېرىكا ئىران سۆھبىتى قاراتقان ھالقىلىق نىشانى، دېدى پىرېزىدېنت دونالد ترامپ. ئامېرىكىنىڭ ئىرانغا قاراتقان سىياسىتىنىڭ نىشانى يادروسىزلاشتۇرۇش دەپ كۆرسەتتى. شۇنىڭغا يارىشا ھازىر خەۋەرگە قارىغاندا، ئامېرىكا ئىران سۆھبىتى دوھادا باشلىنىدۇ، ۋەتەنداش. ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپنىڭ سۆھبەت ۋەكىلى ۋېت گېلوپ، ئانىڭدىكى ئالىي مەسلىھەتچىسى جارېد كوشنېر تۈنۈگۈن دۈشەنبە دوھاغا يېتىپ باردى. بۇ بىر ۋەزىيەت، ۋەتەنداش. ئىككىنچى ۋەزىيىتىمىز ھازىر قازاقىستان. ئاۋۋال ئۇكرائىنا رۇسىيەنىڭ ئىككى ئورۇندىكى ناھايىتى زور چوڭ نېفىت ئايرىش زاۋۇتىنى ئادەمسىز ئايروپىلان بىلەن بومباردىمان قىلغاندىن كېيىن، ھازىر رۇسىيەدە ئېنېرگىيە قىس بولۇپ كەتتى. گاز كەمچىل بولۇپ كەتتى. ئاھالىلەر، ھەتتا پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن ئۆزىمۇ قاقشاشقا باشلىدى. مۇشۇنداق پەيتتە ۋلادىمىر پۇتىن قازاقىستاندىن ياردەم تەلەپ قىلدى. مەسىلەن، گاز بىلەن تەمىنلەشنى. ئۇنىڭدىن كېيىن بۇ ئىش قازاقىستاندا ھازىر كىچىككىنە شامال چىقارغاندەك. ئەسلىدە قازاقىستان پۇقرالىرى بۇنداق ياردەم قىلىشقا بولمايدۇ، چۈنكى ئۇكرائىنا ئۇرۇشىنى قىلىۋاتىدۇ. ئۇكرائىنا ئۇرۇشى ئۇزىراپ كېتىدۇ، ۋاقىت ئۇزىراپ كېتىدۇ. ۋاقتىدا ئۇكرائىنا خەلقىنىڭ قىرغىن قىلىنىشى كۆپ بولىدۇ، دېگەن ئىنسانپەرۋەرلىكنى چىقىش قىلىپ، قازاقىستان جەمئىيىتى، جامائىتى پىكىر قىلغانلىقى ئۈچۈن، بۇنىڭغا قازاقىستاننىڭ پىرېزىدېنتى توقايېۋ جۈرئەت قىلالمىدى دېگەن گەپ، خەلقنىڭ بېسىمى بىلەن. ھازىر كەلگەن خەۋەر شۇنداق جۇمۇ، ۋەتەنداش. خەلقنىڭ بېسىمى بىلەن بۇنىڭغا جۈرئەت قىلالمىدى، رۇسىيەگە گاز ۋە نېفىت ياكى ئايرىلغان، چەكلەنگەن نېفىت ئەۋەتىپ بېرىشكە جۈرئەت قىلالمىدى. بىراق، قازاقىستان نېفىتلىكىنى شەخسىيلەر مەبلەغ سالغان، مەسىلەن، شەخسىي سودىگەرلەرنىڭ باشقۇرۇشىدىكى نېفىت ئايرىش ئورگانلىرى ۋە نېفىت ئىشلەپچىقىرىش ئورگانلىرى رۇسىيەگە 40 مىڭ توننا ئەتراپىدا گاز، 92-نومۇرلۇق گازنى سېتىپ بېرىشنى قارار قىلدى. شۇنىڭ بىلەن ھۆكۈمەت ئاتۇرەپكە ئۆتتى. توقايېۋ پىرېزىدېنت، ئۇ ئۆزى ھۆكۈمەت نامىدىن رۇسىيەگە نېفىت سېتىپ بېرەلمىدى. چۈنكى خەلق نارازى بولدى. ئەمدى شەخسىي شىركەتلەر ھازىر رۇسىيەگە گازپروم سېتىپ بېرىشكە ماقۇل بولدى. زىددىيەتنىڭ راۋاجى، تەرەققىياتى مۇشۇ دەرىجىگە يەتتى. ياكى رۇسىيەنىڭ دەرھال نېفىت ۋە گاز تەلەپ قىلىشى، قازاقىستاننىڭ تەمىنلىشىنى تەلەپ قىلىشى، بۇ بىر نۇقتىدا قارىسىڭىز سودا تىجارەت. يەنە بىر نۇقتىدا قارىسىڭىز، رۇسىيەنىڭ ئىچكى ئەھۋالى شۇ دەرىجىگە يەتكەندە، رۇسىيە ھازىر قازاقىستانغا بېسىم ئىشلەتتىمۇ دېگەن سۆزمۇ ئوتتۇرىغا چىقىدىكەن، ۋەتەنداش. ئاندىن بۇ بىر ۋەزىيەت، ھازىر ئىككى ۋەزىيەت كەتتىما؟ ئۈچىنچى ۋەزىيەت، ۋەتەندىشىم، ھازىر گوۋىنگوي. گوۋىنگوينى ياخشى بىلىسىلەر، ۋەتەنداشلار. گوۋىنگوي 2017-يىلى ئامېرىكىغا كەلگەن كىشى ئىدى. جۇڭگولۇق ئىدى، جۇڭگولۇق سودىگەر ئىدى. ھازىر كىشىلەر قويغان ماۋزۇلاردا خېنەننىڭ بىر يېزىسى ياكى بىر كەنتتىن ئامېرىكىغا كېلىپ، 18 قەۋەتلىك بىنادا ئولتۇرغۇچە دەيدىغان ماۋزۇلارنى ئېچىپ، مۇشۇنداق ماقالە، پىكىرلەرنى قىلىشقا باشلىدى. ئۇنىڭ سەۋەبى، تۈنۈگۈنلەردە، مەسىلەن، ئامېرىكا قوشما شتاتلىرى نيۇ يورك فېدېراتسىيەلىك ئەدلىيەسى گوۋېنگۇينىڭ ئۈستىدىن ھۆكۈم ئېلان قىلىپ، ئۇنىڭغا 30 يىللىق قاماق جازاسى بەردى، ۋەتەنداش. مەن ئارىلىقتا ئاڭلىغاندا بۇنى قويۇپ بېرىدىكەن تۈرمىدىن دەپمۇ ئاڭلىغان ئىدىم. ئۇ بۈگۈن يالغان بولۇپ چىقتى، ۋەتەنداش. بۇنىڭغا، گوۋېنگۇيغا 30 يىللىق قاماق جازاسى بەردى. بۈگۈن بىر يازما خەۋەرمۇ كەلدى، ئېنىڭغا ۋاقتىمىز يەتسە كېيىن سىلەرگە يەتكۈزۈشىمىز مۇمكىن، ۋەتەنداشلىرىم. ئەمدى بۈگۈنكى ۋەزىيەت مانا مۇشۇ يەردىن مۇشۇ يەرگىچە. ئاندىن يەنە بىر ۋىدېئو فىلىمدە يېتىپ كەلگەن خەۋەردە، سابىق شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىنىڭ گۇبېرناتورى ما شىڭرۇي ئۆتكەن يىل 7-ئاينىڭ 1-كۈنى، يەنى ئۇ 6-ئاينىڭ 30-كۈنى بىلەن 1-كۈنى، مۇشۇ بىر كېچىدە ئۇنى ئېلىپ كەتتى مەركەزگە. ئېلىپ كېتىپ، ھازىرقى تەكشۈرۈشلەر ۋە ئاخىرقى نەتىجە چىقتىمۇ قانداق، ھازىر ۋىدېئودا ئېلان قىلىنىشىچە، ما شىڭرۇينىڭ شىنجاڭدا خىزمەت ئىشلىگەن جەرياندا خىيانەت قىلغان پۇلى 3 تىرىليون 600 مىليارد. بۇنى يا دوللار دېمەپتۇ، يا يۈەن دېمەپتۇ. شۇنىڭغا قارىغاندا يۈەن بولسا كېرەك. 3 تىرىليون 600 مىليون يۈەن. بۇنىڭ ئىچىدە شى جىنپىڭنىڭ ئايالى فېڭ لىۋەن ئېرىشكەن پۇل 700 مىليارد. مۇشۇ پۇل شىنجاڭ مالىيەسىدىن خىيانەت قىلىندى دەيلى. ياكى شىنجاڭدىكى قۇرۇلۇش ئىشلىرىدىن خىيانەت قىلىندى دەيلى. ياكى بۇيرۇق بىلەن خىيانەت قىلىندى دەيلى. ياكى كۆزنى ئالا-جوق قىلىپ خىيانەت قىلدى دەيلى. قانداق قىلىشتىن قەتئىينەزەر، بۇ شىنجاڭنىڭ بايلىقى. شىنجاڭ ئەمگەك كۈچلىرىنىڭ بايلىقى، ۋەتەنداش. شىنجاڭ تەبىئىي بايلىقىنىڭ بايلىقى، ئۇيغۇر خەلقىنىڭ بايلىقى، ۋەتەنداش. 3 تىرىليون 700، 600 مىليارد يۈەن. بۇ ئەنە شۇنداق ئېلان قىلىندى. ئاندىن كېيىن يىل ئاخىرىدا بۇ قېتىم جۇڭگو كومپارتىيەسى يۇقىرى قاتلىمىنىڭ خىيانەت ئىشلىرىنى خەۋەر قىلىمىز دېگەنىدى. يىل ئاخىرىدا ئۇنى كۆرۈشىمىز مۇمكىن. مۇشۇنىڭغا مۇناسىۋەتلىك ھالدا ئەمدى سىز مۇنداق خەۋەرلەرنى ئاڭلايسىز. ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ ئامېرىكىنىڭ ئىرانغا قاراتقان ھالقىلىق نىشانى يادروسىزلاشتۇرۇش دەپ كۆرسەتتى ماۋزۇلۇق خەۋەر. 6-ئاينىڭ 30-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسى ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. پىرېزىدېنت دونالد ترامپ 6-ئاينىڭ 29-كۈنى قايتا شەرھلەپ مۇنداق كۆرسەتتى. ئامېرىكىنىڭ ئىران مەسىلىسىدىكى نىشانى بۇ سىياسىي ھاكىمىيەتنى يادروسىزلاشتۇرۇش دەپ كۆرسەتتى. ھەمدە يەنە مۇنداق كۆرسەتتى، ئىران يادرو قوراللىرىغا ئېرىشمەسلىككە قوشۇلدى. بۇ يېقىندا ئىمزالانغان ئامېرىكا-ئىران كېلىشىمىنىڭ يادرولۇق تۈۋرۈكى ئىدى. پىرېزىدېنت دونالد ترامپ ئاقسارايدا يۇقىرىقىدەك كۆرسەتتى. ھەپتىنىڭ ئىككىنچى كۈنى ئامېرىكا ئېلان قىلغان، ئامېرىكا، كەچۈرۈڭلار، ئامېرىكا-ئىران دوخا سۆھبىتى ئۆتكۈزۈلىدۇ. پىرېزىدېنت دونالد ترامپ مۇنداق كۆرسەتتى، دوخادا ئۆتكۈزۈلىدىغان سۆھبەت ئىراننىڭ تەلىپى بويىچە چاقىرىلدى. بۇنىڭدىن بۇرۇن ئىران ھورمۇز بوغۇزىدا قاتناپ كېتىۋاتقان سودا پاراخوتىغا ئادەمسىز ئايروپىلان بىلەن ھۇجۇم قىلغانلىقتىن، شۇنىڭ بىلەن ئامېرىكىنىڭ ئىككى كېچە ئىراننىڭ نىشانلىرىنى بومباردىمان قىلىشنى كەلتۈرۈپ چىقارغان ئىدى. ئاقساراي خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى. پىرېزىدېنت دونالد ترامپنىڭ ئالاھىدە ئەلچىسى ۋىتكوف بىلەن ئالاھىدە مەسلىھەتچىسى جارېد كوشنېر ھەپتىنىڭ بىرىنچى كۈنى دوخاغا يېتىپ باردى. قىسقا خەۋەر. روسىيە جىددىيلەشتى. ۋلادىمىر پۇتىن مەخپىي يىغىن ئاچتى. ئورۇنلىغان ئادەمسىز ئايروپىلاننىڭ كەينىدە كىم بار؟ بېيجىڭدە ئېگىز بىناغا ئۇرۇلغان ئادەمسىز ئايروپىلاننىڭ كەينىدە كىم بار؟ فېڭ لىيۈەن ئەمەسمۇ؟ بېيجىڭدا ئېگىز بىناغا ئۇرۇلغان ئايروپىلان ۋەقەسى نېمە دېدۇق؟ ئەنە، ئادەمسىز ئايروپىلان دېدۇق، ۋەتەنداش. مۇشۇ ۋەقە ھازىر مەركىزىي كومىتېتتىكى سەيچىنى، سەيچى بىلەن بىللە شى جىنپىڭنىڭ ئايالى فېڭ لىيۈەننى سۆرەپ چىقتى دەيدۇ. بۇ ئاخباراتتىكى، بۇ خەۋەردىكى چىنلىقنىڭ، راستچىللىقنىڭ قانچىلىك ئىكەنلىكىنى چۈشەنگىلى بولمايدۇ، ۋەتەنداش. بۇلار قەستەن مۇشۇنداق ئاتىۋاتامدۇ ياكى راستلا شۇنداق ئىشمۇ؟ ئايروپىلان ۋەقەسى سەيچى بىلەن فېڭ لىيۈەننى سۆرەپ چىقتى. فاڭۋېي زامانە تور بېتى، 6-ئاينىڭ 30-كۈنى. ئېكراندا بېنزىن، گاز قەھەتچىلىكى كونتروللۇقتىن چىقىپ كەتتى. روسىيە پار قازىنى دەۋرىگە قايتتى. روسىيە ھازىر پار قازان دەۋرىگە قايتتى. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن ياردەم تەلەپ قىلغان شى جىنپىڭنىڭ رەت قىلىشىغا ئۇچرىدى. روسىيەنىڭ ئىككى چوڭ نېفىت ئايرىش زاۋۇتى بومباردىمان قىلىندى. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن قازاقىستاندىن ياردەم تەلەپ قىلدى. لېكىن قازاقىستان رەت قىلدى. يۇقىرىدا سۆزلىدۇققۇ شۇنى. ئاخبارات بىرىنچى سېپى، 6-ئاينىڭ 30-كۈنى. يۇتۇپ. تەيۋەن ئەڭ خەتەرلىك پەيتكە يېتىپ كەلدى. ئامېرىكا، جۇڭگو چوقۇم ئەڭ ئاخىرقى بىر قېتىم ئۇرۇش قىلىشقا مەجبۇر بولىدۇ. تاۋجى، دۇنياغا نەزەر، 6-ئاينىڭ 30-كۈنى. بۇ تاۋجى خوڭكوڭلۇق ئوبزورچى ئىدى. ئاندا-ساندا بىر ئوتتۇرىغا چىقىپ قويىدۇ. بۇ قېتىم مۇشۇنى مۇشۇنداق دەپتۇ، ۋەتەندىشىم. يەنە بىر خەۋىرى بار ئۇنىڭ بۈگۈن. يەنە بىر خەۋەر، بېيجىڭدا ئوق ئاۋازى. بىر كىشى قولىغا قورال ئېلىپ، مىڭلىغان كىشىگە ئوق ئاتتى. جۇڭگو دەرۋازىسى ئالدىدا، جەڭگو دەرۋازىسى ئالدىدا، كەچۈرۈڭلار. ئەسلى ماۋزۇ. بېيجىڭدا ئىچكى مەيداندا ئوق ئېتىلدى. شىجىن دەرۋازىسىنىڭ سىرتىدا كىشىنى چۆچۈتكۈدەك 20 مىنۇت. ئېقىم مەسىلىلىرى تور بېتى، 6-ئاينىڭ 30-كۈنى، يۇتۇپ، 7 سائەت ئىلگىرى. بۇ تور بېتى ئاساسىيەتتە ئېيتقاندا داجىۋەننىڭ تور بېتى. بۇلارنى ئۇزۇندىن بېرى ئىشلەپ كېلىۋاتقان تور بېتى، ۋەتەن. گۇمران بولۇش كىشىلەرنىڭ تەسەۋۋۇرىدىنمۇ تېز. يەنە بىر خەۋەر. تېز كۆرۈڭلار. شى جىنپىڭغا قارشى، كومپارتىيەگە قارشى مەخپىي پارتىيە بېيجىڭدە ھەرىكەتكە ئۆتتى. شاۋلىن مالىيەسى، 6-ئاينىڭ 30-كۈنى، يۇتۇپ. روسىيە ئۇكرائىنادا ئاخىرقى چەككە قىستاپ كېلىندى. ئۇكرائىنا روسىيەنى قىستاپ ئاخىرقى چەككە ئېلىپ كەلدى. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن ھايات-ماماتلىق تاللاشقا دۇچ كەلدى. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن ھايات-ماماتلىق تاللاشقا دۇچ كەلدى. ئۇكرائىنا ئارمىيەسىنىڭ ئومۇميۈزلۈك ھۇجۇم قىلىشنىڭ زۆرۈرىيىتى قالمىدى. ئادەمسىز ئايروپىلان ئاستا-ئاستا روسىيەنى تۈگەتمەكتە. جاۋجۇڭ تور بېتى، 6-ئاينىڭ 30-كۈنى. يەنە بىر خەۋەر، بىر دولقۇن تېخى يېتىپ كەلمەي تۇرۇپ، ئىككىنچى دولقۇن يېتىپ كەلدى. جۇڭگو گوفاڭ بازىسىدا، گوخاڭ بازىسىدا شى جىنپىڭغا قارشى تەشۋىق ۋەرەق پەيدا بولدى. گوخاڭ دېگەندە بۇ جۇڭگو ئاۋىئاتسىيە باشقۇرۇش ئىدارىسى دېسىمۇ بولىدۇ. ئەمدى بۇ جۇڭگو ئاۋىئاتسىيە باشقۇرۇش ئىدارىسىنىڭ ئۇچقۇچىلارنى تەربىيەلەش مەجبۇرىيىتىمۇ باركەن، ۋەتەنداش. ئۇچقۇچىلارنى تەربىيەلەش مەجبۇرىيىتى باركەن. ھازىر گوخاڭ، ھازىر ئايروپىلان ۋەقەسىدىن كېيىنكى بۇ گوخاڭ ياكى جۇڭگو ئاۋىئاتسىيە باشقۇرۇش ئورنى بىر ئايروپىلاننىڭكى رولىغا، ھەيدەيدىغان رولىغا چاپلانغان شوئار، يەنە بىرى ئاشۇ گوخاڭنىڭ دەرۋازىسىنىڭ سىرتىغا چاپلانغان شوئار، ۋەتەنداش. بۇ شوئاردا نېمە دېيىلدى دېسىڭىز، مانا مۇنداق گەپ باركەن. بېيجىڭ ئاۋىئاتسىيە ئۇچقۇچىلارنى تەربىيەلەش بازىسى دەرۋازىسىغا بىر پارچە تەشۋىقات ۋەرەق چاپلاندى. مەزمۇنى شى جىنپىڭنىڭ 10 تۈرلۈك جىنايىتى بىلەن باشلاندى. بۇ جىنايەتلەر مۇستەبىت، ھاكىم مۇتلەق، سۆز، مەتبۇئاتنى چەكلەش، پۇقرالارنىڭ مائارىپ، خەلق تۇرمۇشى قاتارلىق ساھەلەرگە بېرىپ يېتىلىدۇ. ھەم مۇراجىئەت قىلىپ مۇنداق دېيىلدى: بىر پارتىيە دىكتاتورىسىغا قارشى تۇرىمىز، دېموكراتىك سىياسىي تۈزۈم بەرپا قىلىمىز. دېموكراتىك سىياسىي تۈزۈم بەرپا قىلىمىز. كىشىنىڭ دىققىتىنى تارتىدىغان يەنە بىر تەرەپ شۇكى، بىر پارچە سۈرەتلىك خەۋەردە دۆلەتلىك ئاۋىئاتسىيە باشقارمىسى ئايروپىلان گۇرۇپپىسى باشلىقى ئىسمىنى يازماي تۇرۇپ تەشۋىق ۋەرەق تارقاتتى، دەيدۇ. دېمەك، ئايروپىلان ھەيدىگۈچى ياكى ئايروپىلاننى ئۇچۇرۇشقا رۇخسەت قىلغۇچى ياكى چەكلىگۈچى بىر ئادەم دەڭە بۇنى. جىجاڭ دەپتۇ خىتايچە. تارقاتتى دېيىلگەن. ئاشۇ كىشى لىستوۋكا، يەنى تەشۋىق ۋەرەق تارقاتتى دېيىلگەن. سۈرەتلىك خەۋەر مۇنداق ئاشكارىلىدى: بىر دانە ئايروپىلان كابىنېتىغا دېموكراتىك جۇڭگو دېگەن تەشۋىق ۋەرەق چاپلاندى. ھوقۇقى خەلققە قايتۇرۇپ بەر دېيىلدى. ھوقۇقنى خەلققە قايتۇرۇپ بەر دېيىلدى ھەمدە قوشۇمچە، شى جىنپىڭ، سەن جۇڭگو كومپارتىيەسى، سەن ھەددىڭدىن ئېشىپ كەتمە. بېشىڭدا 3 گەز ئېگىزلىكتە ئايروپىلان بار. بۇنىڭدا قارىغاندا، 26-كۈنى بىناغا ئۇرۇلغان ئايروپىلان بىلەن مۇناسىۋەتلىك بولامدۇ بۇ، ۋەتەنداش؟ بۇ شوئار ئارقىدىنلا 3 كۈندىن كېيىن بۇ شوئار چىقتى. 3 كۈن بۇرۇن ئايروپىلان ئۇرۇلدى. ھازىر نېمە دەيدۇ؟ 3 گەز ئېگىزلىكتە بېشىڭدا ئايروپىلان بار دېگەنگە قارىغاندا، ئەۋۋەلقى ئايروپىلان، ئادەمسىز ئايروپىلان، يەنە ئايروپىلان بار دېمەكچىمۇ ياكى بىر تەھدىتمۇ؟ بېشىڭدا 3 گەز ئېگىزلىكتە ئايروپىلان بار. بۇنىڭ ھەممىسى تەجرىبىدىن ئۆتكەن دېيىلدى. تەشۋىق ۋەرەققە مۇنداق يېزىلدى: جۇڭگو كومپارتىيىسىگە قارشى تۇرىمىز. ھاكىم مۇتلەقچىلىككە قارشى تۇرىمىز. بىر پارتىيە ھۆكۈمرانلىقىغا قارشى تۇرىمىز. شى جىنپىڭ دۆلەتكە ئاپەت، خەلققە بالايىئاپەت كەلتۈرگەن 10 تۈرلۈك جىنايەتچىدۇر. قۇل بولمايمىز، گراژدان بولىمىز. تۇيۇقسىز يېتىپ كەلگەن بىر خەۋەر. بۇنىڭغا قاراپ تۇرۇڭلار. مۇشۇ سۆزلىگەن سۆزلىرىمىزنى سىلەرگە خۇلاسىلاپ بېرىدۇ. مۇشۇ ئابزاس سىلەرگە خۇلاسىلايدۇ. سىلەر ئەمدى تەسەۋۋۇر قىلىپ، ئويلاپ، بۇنىڭدا باھا بەرسەڭلار بولدى، ۋەتەنداش. تۇيۇقسىز يېتىپ كەلگەن خەۋەر. بېيجىڭدا بىناغا ئايروپىلان سوقۇلغاندىن كېيىن ئەڭ نازۇك بىر كەيپىيات ئوتتۇرىغا چىقتى. ماۋزۇلۇق خەۋەر 6-ئاينىڭ 29-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئوبزور ياكى بۇ ئوبزورنى يازغۇچى كىشى، ئاپتور سەي شىنكۈن. ئوبزورى. 6-ئاينىڭ 26-كۈنى بېيجىڭدا بىر دانە ئايروپىلاننىڭ ئېگىز بىناغا بېرىپ سوقۇلۇشى. بۇ ۋەقەنىڭ ئۆزىلا ئويلاپ يەتكىلى بولمايدىغان بىر ئىش. ئايروپىلان يوقىلدى، سوقۇلدى، مۇشۇنىڭ ئۆزىلا ئويلاپ يەتكىلى بولمايدىغان ئىش. بۇ جۇڭگودا ئالاقىدار تەرەپلەرنىڭ ئىنكاسى بولۇپ قالدى. بېيجىڭ ھاۋا تەۋەلىكىدە چوش چەكلەنگەن رايون. بۇ ۋەقە يۈز بەرگەندىن كېيىن، دۆلەت بىخەتەرلىك مىنىستىرلىكى، دۆلەت جامائەت خەۋپسىزلىكى مىنىستىرلىكى بۇ توغرىدا ھېچقانداق بىر ئېغىز گەپ قىلمىدى. بۇ ئاجايىپ گەپكەن، ۋەتەنداش. شۇنداق بىر زور ۋەقە توغرىسىدا ئىككى مىنىستىرلىك ھېچقانداق بىر گەپ قىلمىدى. بېيجىڭ شەھەرلىك ھۆكۈمەت قىسقىچە بىر ئىككى ئېغىز گەپ قىلدى، لېكىن ئىلگىرىلەپ سەۋەبنى چۈشەندۈرمىدى. تېخىمۇ دىققەت قىلىدىغان بىر تەرەپ شۇكى، ئادەتتە جاسۇسلارغا زەربە بېرەيلى، دۆلەتنىڭ بىخەتەرلىكىنى قوغدايلى، تېررورىستلارغا زەربە بېرەيلى دەپ توختىماي توۋلاپ تۇرىدىغان ساقچى مىنىستىرلىكى بۇ ۋەقەگە ئېغىر سۈكۈت قىلدى. ۋەقەنىڭ ئۆزىنىلا بۇنداق پەسلەشتۈرۈپ بىر تەرەپ قىلىش كىشىنى چوڭقۇر ئويغا سالىدۇ. خەۋەرنى بەرمەسلىك بەرگەندىمۇ ئۇنىڭ قىممىتىنى چۈشۈرۈپ، ئورىگىناللىقىنى چۈشىنىپ خەۋەر قىلىش كىشىنى چوڭقۇر ئويغا سالىدۇ. يەنە بىر خەۋەر ۋەتەندە. قازاقىستان ياۋروپا ئىتتىپاقىغا يېقىنلاشتى. چوڭ ھەرىكەت باشلىدى. قازاقىستان بىرۇسسېلغا يېقىنلاشتى. 100 مىليارد دوللار توختامىغا ئىمزا قويدى. رۇسىيە ئارقا ھويلىسىغا ئوت كەتتى، ئوت تۇتاشتى. رۇسىيەنىڭ ئارقا ھويلىسىغا ئوت كەتتى، ئوت تۇتاشتى. خۇڭيەننىڭ نەزەردە تور بېتى، 6-ئاينىڭ 30-كۈنى، يۇتۇب. يەنە بىر خەۋەر، ئاۋام پالاتا باشلىقى ئامېرىكا قوشما شتاتلىرى مايك جونسون چارە قوللاندى. ئامېرىكىنى قۇتۇلدۇرۇش قانۇن لايىھەسى ئۆتكەلدىن ئۆتتى. ئامېرىكىدا جىددىي سىگنال. 80 پىرسەنتتىن ئارتۇق ئامېرىكىلىق جۇڭگو تەھدىتىدىن ئەنسىرەشكە باشلىدى. يېڭى تاڭلىقلار تېلېۋىزىيەسى، 6-ئاينىڭ 30-كۈنى، يۇتۇب. مانا ھالقىلىق نۇقتا مانا جۇمۇ، 80 پىرسەنت ئەتراپىدا ياكى ئۇنىڭدىن ئارتۇق ئامېرىكىلىق جۇڭگو تەھدىتىدىن ھەزەر ئەيلىدى. جۇڭگو تەھدىتىدىن ئەنسىرەشكە باشلىدى. بۇ ھالقىلىق خەۋەر. خەلقنىڭ رايىدا ۋەتەن. يەنە بىر خەۋەر. ياپونىيە ياساپ تاراپ ئولتۇرمىدى. تەيۋەن ياپونىيە دىپلوماتىك مۇناسىۋىتىنى ئەسلىگە كەلتۈرۈشنى رەسمىي ئىلگىرى سۈردى. جۇڭنەنخەي ئەمدى بۇ قېتىم ھەقىقەتەن قورقۇشقا باشلىدى. ھاكىمىيەت سىرتىدىكى پارتىيە بىلەن قول تۇتۇشۇپ، ياپونىيە تەيۋەن دىپلوماتىك مۇناسىۋەت ئورنىتىشنى رەسمىي ئىلگىرى سۈردى. شاۋنو تەيۋەن تور بېتى، 6-ئاينىڭ 30-كۈنى، يۇتۇب. لاۋاڭ لەيلىياۋ، لاۋاڭ كېلىۋاتىدۇ. گوۋىنگوي ئۈستىدىن ھۆكۈم ئېلان قىلىندى. 30 يىل ھۆكۈم جازاسى بېرىلدى. يېڭى جۇڭگو فېدېراتسىيىسى چۈشى بەربات بولدى. ئەمدى تۈرمىدىن قايتىپ چىقالمايدۇ. لاۋاڭ كەلدى تور بېتى، 6-ئاينىڭ 30-كۈنى، يۇتۇب. گوۋىنگويغا 30 يىللىق قاماق جازاسى بېرىلدى. ھازىر ئۇنىڭ ياش قۇرامى 55 ياش ئىكەن، ۋەتەنداش. شۇنداق بولغاندا، ئۇ 30 يىل تۈرمىدە يۈرسە، 85 ياشقا كىرگەندە تۈرمىدىن چىقىشى مۇمكىن. گوۋىنگوي مۇرەككەپ خىتاي ئادەم. خىتاي ئادەم، مۇرەككەپ خىتاي ئادەم. ۋلادىمىر پۇتىننىڭ تەقدىرى. رۇسىيە فېدېراتسىيىسى پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىننىڭ تەقدىرى. ئۇنىڭ بېشىغا قارا ئاپەت يېتىپ كەلدى. رۇسىيە ئۇكرائىنا ئۇرۇشىنىڭ ئاخىرلىشىش ۋەزىيىتى. زىبو، ئەنگلىيە تور بېتى، 6-ئاينىڭ 30-كۈنى، يۇتۇب. جۇڭگو بانكىلىرىدا پۇل خەھەرچىلىكى جىددىيلەشتى. ئارقىسىغا، بۇ جىددىيلىشىشنىڭ ئارقىسىغا يوشۇرۇنغان كىرىزىسنى يوشۇرۇپ قالالمىدى. لى تىنىڭ نەزەرى، 6-ئاينىڭ 30-كۈنى يوتون. گوۋېنگۇيغا 30 يىللىق قاماق جازاسى ئېلان قىلىندى. گوۋېنگۇينىڭ بىر ئۆمرى كارامەتكە تولغان بىر ئۆمۈردۇر. لاۋ فرىدوم تور بېتى، 6-ئاينىڭ 30-كۈنى. گوۋېنگۇينى ياخشى بىلىسىلەر، ۋەتەنداشلىرىم، گوۋېنگۇينى ياخشى بىلىسىلەر. بۇ بىر چوڭ سودىگەر ئىدى. خېنەنلىك دېيىلدى. ئۇ ئامېرىكىغا كېلىپ، سىياسىي پاناھلىق تىلىدىم دېدىمۇ، دېمىدىمۇ، بۇنىڭدىنمۇ خەۋىرىمىز يوق. ئۇ ۋاڭ چىشەننى پاش قىلىشنىڭ قەھرىمانى بولدى. ئاندىن جۇڭگونىڭ ئىچكى قىسمىدىكى، بولۇپمۇ خىيانەتچىلەر توغرىسىدىكى باۋلياۋ گېمىڭ، پاش قىلىش ئىنقىلابى دېگەن نام بىلەن ئۇلارنى پاكىتلىق پاش قىلدى. نۇرغۇن ئىشلارنى قىلدى. 2017-يىلىدىن باشلاپ گوۋېنگۇي ئامېرىكىدا پەيدا بولۇپ، نۇرغۇن پائالىيەتلەرنى قىلدى. مۇنداق ئېيتقاندا، ھازىر خەنزۇلارنىڭ ئىچىدىكى ھېلىقى دېموكراتلارنى بېسىپ چۈشتى. ئۇ دېموكراتلارمۇ گوۋېنگۇي چىققاندىن كېيىن جىم-جىم، جىم-جىم بولۇپ قالدى. بىر ئىككىسى ئۇنىڭ بىلەن ئېلىشىپ، تىل ئازارى قىلىشىپ باقتى. لېكىن گوۋېنگۇينى بېسىپ چۈشەلمىدى. بۈگۈن گوۋېنگۇيغا ئامېرىكىدا نيۇ يورك فېدېرال ئەدلىيەسى 30 يىللىق قاماق جازاسى ئېلان قىلدى. ئەتە بىر يازما خەۋىرى بار، شۇنىڭدا ئانچە-مۇنچە پاكىتمۇ بارغۇ دەيمەن. شۇنى ئېلىپ كېلىپ، ۋەتەنداشلارغا تونۇشتۇرىمىز. ئاللا سىلەرگە يار بولسۇن، ۋەتەنداشلار. ھەممىمىزنى ئامان قىلسۇن، ئاللا.